خان ءَ گوشتگ کہ پیسریگیں سرکار ءَ مہلوک ءِ سرا اینچو زر ہرچ نہ کتگ۔ برطانیہ ءُ ایدگہ روکپتی ملکاں مہلوک ءِ سرا مزنیں کساسے ءَ زر ہرچ کنگ بیت۔ برطانیہ ءِ ہیلتھ بجٹ پاکستان ءِ بجٹ ءِ دو گنا گیش اِنت۔ باز بژن ءِ گپے کہ مسلمانیں ملک گہبودی ریاست ءَ چہ باز دور اِنت۔ چرے گامگیج ءَ پرائیویٹ سیکٹر ءِ کسانیں شہر ءَ اسپتال جوڑ کناں۔ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ یوسف رضا گیلانی چون اپوزیشن لیڈر جوڑ بوتگ، درست زاناں۔ آئی ءِ دستکشی ہشکیں جارے بوتگ، آ ہچبر چہ عہدہ ءَ دستکش نہ بیت۔ آ چون اے گپ ءَ جنت کہ آئی ءَ نہ زانتگ کہ اسٹیٹ بینک ءِ بل سینیٹ ءَ پیش کنگ بوگ ءَ اِنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ گیس ءِ بحران نہ اِنت، ملک ءِ سرکار ءِ بحران اِنت۔ بنجاہی سرکار ءَ وہد ءِ سرا گیس امپورٹ نہ کنائینتگ۔ گیس ءِ بہر ءُ بانگ ءِ سرا آئین ءِ ہلاف ورزی کنگ بوگ ءَ اِنت۔ ہما صوبہ ءَ گیس ودی بی، اودا گیس نیست اِنت۔ گیس ءِ بحران ہما وہد ءَ ہلاس بی، وہدے اے سرکار ہلاس بی۔ آئی ءَ گوشتگ کہ سرکار بے ایمنی ءَ چہ سینیٹ ءَ چہ اسٹیٹ بینک بل پاس کنائینتگ۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ 18 کروڑ مردم ویکسین جنگ بوتگ، بوسٹر ڈوز جنوکاں کرونا بوگ ءَ ابید باز کم جیڑہ ءِ دیمپانی کنگ کپیت۔ بنجاہی وزیر ءَ گوشتگ کہ کرونا ءِ ویکسینیشن ءِ ہاسیں مہم بندات کتگ، مہم ءِ رد ءَ ٹیم لوگ پہ لوگ رواں ءُ ویکسین جناں۔ اسد عمر ءَ گوشتگ کہ کرونا ءِ ویکسین مفت جنگ بوگ ءَ اِنت۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ سندھ سرکار وتواکیں بلدیاتی ادارہ جوڑ کنگ ءِ پابند اِنت۔ سپریم کورٹ آف پاکستان ءَ ایم کیو ایم ءِ سندھ ءِ بلدیاتی واک ءُ اختیار ءِ منتقلی ءِ درخواست ءِ سرا فیصلہ داتگ۔ چیف جسٹس گلزار احمد ءَ فیصلہ اشکنائینتگ۔ فیصلہ ءَ گوشگ بوتگ کہ سندھ سرکار بلدیاتی سرکار ءِ درچ ءَ ہچ نوکیں منصوبہ بندات کت نہ کنت۔ آئین ءِ درچ ءَ بلدیاتی سرکار مالی، انتظامی ءُ سیاسی واک ءُ اختیار ءَ یقینی جوڑ بہ کن انت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ پاکستان دنیا ءِ یکیں ملک اِنت کہ ادا دز دگرانی احتساب ءَ کناں۔ چیئرمین نیب ءَ ایوکا اپوزیشن گندگ ءَ کئیت۔ چیئرمین نیب ءَ اے جست ہم کنگ بہ بیت کہ مزن وزیر ءِ سلاہکار چے ملک ءَ جستگیں سلاہکار وتی حساب ءَ بدیاں ءُ احتساب ءَ جعلی کیس ءِ گنجائش نیست اِنت۔ سپریم کورٹ رجسٹرار آفس ءَ نواز شریف ءِ تاحیات نااہلی درخواست ءِ سرا ایراد جتگ ءُ واتر کتگ۔ رجسٹرار آفس ءَ گوشتگ کہ درخواست ءِ بابت ءَ پنچ باسکی لارجر بینچ ءَ فیصلہ داتگ۔ سپریم کورٹ ءَ پناما کیس ءَ نواز شریف کیس ءِ تاحیات نااہلی ءِ قانون تشریح ہم کتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ سرکار ءَ 22 کروڑ مردمانی زند عذابانی آماچ کتگ۔ عمران نیازی نہ زانت کہ ملک ءَ چو بچلائیناں۔ آ وہد دور نہ اِنت کہ عمران نیازی ءِ ہلاف ءَ فارن فنڈنگ کیس ءِ مقدمہ چلائینگ بیت۔ اے سرکار ءَ سی پیک ءِ آشوب دروگاں درگان کتگ۔ 2017 ءَ چین ءَ 40 ارب کلدار ءِ سرمایہ کاری آیگی بوتگ، نوں چین ءِ دیما مئے دست ٹال اِنت۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 9.6 درسد ریکارڈ۔ پاکستان کرونا وائرس ءِ سبب ءَ 32 مردم بیران، کرونا وائرس ءِ 5327 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29301 ءَ سر۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 14,30,366۔ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر حمزہ شہباز ءَ گوشتگ کہ نوکیں پاکستان جوڑ کنوکاں ملک تباہ کتگ۔ عمران خان ءَ گوں دروگ بندگ ءُ مافیا ءِ ہمراہی ءَ مہلوک ءِ کساس لٹ ءُ پل کتگ۔ دروگ بندگ ءَ عمران خان اولی نمبر ءَ۔ وڈھ بازار ءِ ٹرانسفارمر گوستگیں 15 روچ ءَ بند، چریشی ءِ سبب ءَ بازار ءَ لین نیست اِنت، مہلوک تکانسر۔ مہلوک ءَ چندہ کتگ ءُ وتی کمک ءَ وت ٹرانسفارمر نوک کتگ، بلے ٹرانسفارمر پدا ہراب اِنت۔ بازار ءَ چہ لین ءَ زبہر اِنت ءُ بیپار ہم اثرمند اِنت۔